من المخاطبات اللي بتاعي. بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. الباب الثالث في المهموز لم يعرفه إما لانتهامه من تأريف الصحيح أو لأن اسم اللغوي يغني عنه، وإنما قدمه على المؤتلات لأن الحمزة حرف الصحيح لأنه لم يجري فيها ما جرى في حروف العلة من اضطراد اللازم في كثير من الأبواب، ولا يقال له صحيح مع أن الحمزة من حرف صحيح لما مر لصيرورة حمزته، أي حمزة المهموز حرف علة في التليين، أي في إزالة شدتها كآمن وأؤمن وإيمانا. وهو فستم ليه مالنو آمن كفتبها لين هو يالو كدم كفتبها لين نزلها عنده همزة يتغير هنا كنتم برنا ولا همزة باند سمتا بحركة ما قبله يتغير. وهو يجيء على ثلاثة أضرب: مهموز الفاء نهو آخذ، ويسمى القطع أيضا لانقطاع الهمزة أما قبلها بشدتها. ومهموز العين نحو سأل، ويسمى اللين أيضا لأن اللين في اللغة جعل الكلمة ذات همزة. ومهموز اللام ذات همزة يعني لا أسأل مسلمين رجال مرحبا أدين ده أنا سكت أقول تبارك همزة سكت تبارك أما قبل وصل المقرب مثل وصل بهون أنت نيل كايز مكرر يهن نجين كله لو كان سال. ومهموز اللام نحو قرأ، ويسمى المهموز أيضا، وذلك ظاهر. وحكم المهموز كحكم الحرف الصحيح في جميع الأحكام إلا في حكم أنها قد تخفف إذا لم يكون مبتدئا بها كما يجيء إن شاء الله تعالى. شرط وسط الناخذ قد تخفف بالقلب وجعلها بين أي بين مخرجها وبين مخرج الحرف الذي منه حركته. الثالث أيوة بين مخرج الحرف الذي منه حركتها. أنت حتى تهوئنا سيئا شبيه بالتهوئ السوء أقصى حق أدم موت حمزة مخرج الحمزة أقصى حق ستبي تهوئنا كسيئا كذا كوية مخففها اللب دم تهوئ مستكرهنا سوون يميك أفنى جركون إنما فخففها قوم نالو وهم أكثر أهل حجازنا وخاصة قريش. مرحبا. عموما تخفيف أصلنا يهم قال زي لا هو أنتم بين يهم ما كلمة مرة وده همزة ما تفيد وده ألف ما تفيد. وقيل بين الهمزة وبين الحرف الذي منه بين مخرجها وبين مخرج الحرف الذي منه حركتها. عندما تقول يزيد حركة ما يقولون نسيت بالله. مثلا همز مفتوح كهنا من الدرجة مالنا يا همز مخرج بألف يهنا المالنا بس موجعنا بهمز موجعنا بألف موجع مكسور كهنا بهمز موجعنا بياء موجع مدموس كهنا بهمزنا بواو يهنا بين النون من ساعتك ما قبلها. أيوة. وقيل بين الهمزة وبين الحرف الذي منه حرف ما قبلها كما تقول سئيل بين الهمزة والياء. وهذا هو بين المشهور فيما بينه. لا من إنه بين الهمزة والياء يدرج إنه لأن الإبرة أيوة هي لأن الإبرة بحركة الهمزة نفسها من السنة من عن حركة الهمزة جبت عليه من دينه سئل سنة مفتوح مكسور نعم. أيوة. ولهذا تكتب إذا كانت متحركة على وفق حركة نفسها كما يجب إن شاء الله.
وفسره حتى لا يظن أن المراد منه غير المشهور يالتاوقوا عندهم بلون يفسره ولا هي اللي لبسه أيوه وهو بس من دينه غير مشهور هنا بين جعلها بينها وبين حركة ما قبلها ما تقدموا كسقدموا يالله حرف حركة ما هتكل مثلا هم سئل بنل ما قبله من دينه كحمزة وسفيد يالله ضمانه استدموا انتنات من اللي هنو بين الهمزة والواو اللي هنو ይሄን ሹህራ ያለው እንግዲህ ስላችሁ ነበር ማለት ሹህራ ያለው استعمالا ይሄንን استلاحን ግን ሸኺሳን ነበር ምን ብለው የራሱ ሐረካና የሐምዙ حركة ما قبلها كما تقول سئل ይሄ ነው حركة ما قبلها ايوه አሁን سئل ብንም እንደሚሆነው ማቀብላ የምናየው ዋውና ሐምዝ ነው የሚሆነው ግን ይሄን አይደለም ነው ዝቦታለ سئلትና የማቀብሉን ሳይሆን የእንትኑ ነው ማለት ነው አሁን ያእና ሰውት ማለት ነው ይሄ መሽሁሩ ነው መሽሁሩ የሐምዝና የአን አይደለ ይሄ ሳገረ መሽሁሩ የዋውና የሐምዝ ይሆናል ማለት ነው ሸኺየውም ይሄን غير መሽሁሩን ሰው ፈህም እንዲያደርግ ብለው ነው ያብራሩት በይነ ኩብሉ ዝም አላሉ በይነ አሉና አይ በይነ መخرجها አሉ አይ ብሎ መፈሰር እኮ የሹራሁ ስራ ነው ይሄን የአስሐብ المتن ወዚፍ አይደለም አይ ያለ መፈሰር የማን እንትን ነው የሹራሁት ነው እሱ ግን ለምን አደረገ غير المشهور فهم እንዳይደረግ አሁን መሽሁርና غير መሽሁር አውቀናል መሽሁርና غير መሽሁር አውቀናል በይነ ላይ وهو جعلها وبين هيا ثم إن الهمزة بين ساكنة عند الكوفيين أيوة وعند البصريين متحركة بحركة ضعيفة ينحى بها نحو الساكن حركات زين ود ساكن الناس انت تلالس تزنبلالس ولذلك لا يقع لحيث يجوز وقوع الساكن فيه فلا يقع في أول الكلمة قدم ندارون ولفت اللي يمتعو ساكن مهم يشلو وسطنا آخر نو وأما وجه تخفيف الهمزة فلأن حرف شديد مستثقل يخرج من أقصى الحلق فجاز فيه التخفيف لنوع من الاستحسان له وهو لغة قريش وأكثر أهل الحجاز والتحقيق لغة تميم وقيس يهلتنا والتحقيق لغة تميم وقيس فالنسك قالونا والتحقيق انقده ما حقق كونه قياسا لها على سائر الحروف والأصل في التخفيف بين لأنه تخفيف مع بقاء الهمزة بوجه ثم الإبدال لأنه إذهاب الهمزة بعود ثم الحذف سستنيانو سنتقنية بين الإبدال الحذف لأنه إذهابها بغير عوج إلا أن مصنفة قالب لكون الكلب بين والحذف وهو ثلاث طرق الأول من طريق التخفيف أن القلب يكون ويتحقق إذا كانت الهمزة ساكنة ومتحركة قلب الله مشنهن የሚሆነው ሙሳ ሳኪነተን ነው ሐምዙ ሳኪን ሆነ ومتحركا ما قبلها هنا وإنما تعين قالوا في هذه السورة إذا أريد تخفيفها إذا لا يمكن جعلها بين እንደብል ይሆናል መሽሁሩ መሆን አይችልም غير مشهور ግን መሆን ይችላል لسكونها አይሆንም ላላ غير مشهور መሆን አይችልም መሽሁሩ ደም ምን ቃይዳ አለን መሽሁሩ መሆን የማይቻለው غير مشهور መሆን ይችላል ለመሽሁሩ ማን ያለና አይደለ ለመሽሁሩ ማን ይከለም غير المشهور መሆን አይችልም ለመሽሁሩ ማን ያስተናው ራሱ መሆኑ ነው ስኩን መሆኑ سكن የሚመስል ስለደረሰ ተሰንደው የለንም ነው አሁን የተባለ ማድረግ አንችልም هي إذ لا يمكن جعلها بين المشهور لسكونها ولا غير المشهور لأنه لا يجوز حيث لا يجوز المشهور لأنه فرعه ولا يمكن حذفه فاستنيا لأنه لا يبقى ما يدل عليها حذف بلا دليل دي ممنوع دوما حذف لدليل وقوله تقلب بشيء يوافق حركة ما قبلها بيان حقيقة القلب عند وجود شرطه يعني إذا كانت حركة ما قبلها فتحة تقلب ألفا لأن الألف يوافق الفتحة وإن كانت ضمة تقلب واو وإن كانت
كسرة تقلب ياء وإن كانت ضمة تقلب واو لمن دين لأن الواو من بلنا يوافق الضمة وإن كانت كسرة تقلب ياء لمن لأن الياء من بلنا توافق الكسرة وهكذا ليليني عريكة الساكنة لا ليليني عريكة الساكن طبيعة مالنا عريكة ماله عنده ساكن عاري طبيعة لزبتني واستدعي ما قبلها قلبها له واستدعي ما قبلها دم قلبها ما قبلها دم قلبان يفلጋል ተቀለብልኝ ይላል እሷ ተዳክማለች አይደል እንዴ فاذا كانت حركته ما قبلها ለዚህ ተብሎ قبل همزه فتحه قلبت الف نحو راس تلاله راس ነበር አይደል ما قبلها فتحه ايوه استدعاء እኮ አደረገ እሷ ተዳክማለታለች አሁን ይሄ ጥያቄው መልስ እንዳገኝ የሷ ድክመት ትልቅ ደውር ተጫወተ ايوه راس አይደለ سكون ያለታለች ፈት አሊፍ ፈልጓል راس ሆነ راس هيا ولوم بالواو اصله لؤم እኮ ነው لؤم ነው አይደለ አሁን لؤم ነበር እንደምትስ ማቀብዶማ ሆኗል ወዲያው ይምጣልኝ እያለ ነው እስቲ አድርጓል ምን ልታረጉ ነው لؤم አሁን ዋው ላይ መጻፍ ራሱ ከዛ እንትን ማለት ነው ምኑ ሐምዛ እዚህ لؤم ይሄ የፍዕሉ እንትን ማዳም لؤم እኮ ነው لؤم وبير بالياء أصله بئر سجينا طبيعة لؤم باب فعلان وإن كان كسرة قلبت ياء نحو بير أهم بئر نودل بئر مسكن للثلج استسد عدرجة تجانت وديات بير أيه وهذه الأمثلة للهمزة الساكنة التي في كلمة واحدة مع تحرك ما قبلها ومثال الهمزة الساكنة التي في كلمتين مع تحرك ما قبلها نحو إلى الهدأتنا هي قرآن إلى الهدأتنا أهون إلى الهدأتنا نبرد الله ما قبله هدى يلو راسم تلقالنو إيتنا يلو دمه الليلة قالنو ولا تقالنو من لنلنو إلى الهداتنا إلى الهداتنا دالما ألف مختار لك ألف من اللي بلالك إلى الهداتنا والذي ائت من الهدى والذي ائت من النبرة أهون توتسون والذي ائت من الهدى أهون ويقول زلي ما لله ويقول زلي من له هنا ويقول زلي ويقولوا نبركو ما قالوا زمانه الأصل في الأول أن يقال إلى الهدى بتنبر ويقال إيتنا نبر لسكونها وانكسار ما قبلها لأن أصله إيتنا بهمزتين لأنه أمر من أتى إيتي لكن لما سقط ألف الوصل في الدرج اجتمع ساكنان ألف الهدى والهمزة الساكنة التي من فاء الفعل فحذفت الألف لكونه في آخر كلمة والتغيير بالآخر أولى وقبلها الدال مفتوحة أدري وقبلها الدال كونه دال مفتوحة أدري هدى يالو وقبلها الدال مفتوحة من هنا فصار دأتي هنا أدري من الهدأتي سنل بمنزلة رأسه هنا فقلبت الهمزة فيه ألفا كما قلبت همزة رأس كونه كما قلبت همزة رأس وأما الذي تمين يالو أصله الذي تمين نبره وصلوش من يدرج ماشي درج سلام أقول درج كوي هنا درج ما كهنا إذ ألف الوصل متى يدري سكتنا وقال قوم إنها اللام فقط إذ ألف الوصل متى يدري سكت بالوال إذ ألف الوصل متى يدري سكت هيا بهنا ترجمة አይ ይሄን ነው የምናደርገው ነው እንደነው መጀረድ ፈለገ እንደ ቃል ነው ቃይዳ ነው አይ ታችን ያሰራህ ነው ታች ሄደን ነው እንዴ ያ ሰላም ነገ እኔ እኮ ላይን አልአሪካ ያየሁት ታችኛው ይብሉ ከባይ ባሻ ናቸው በሉ انا الذي دخلت والثاني من تلك الطريقة يعني بين يكون
إذا كانت الهمزة متحركة بأي حركة كانت ومتحركا ما قبلها بأي حركة كانت هون يسوع نبستنيون ነው እንግዲህ አሁን በይነ የሚባለው إذا كانت الهمزة متحركة ነው ባይሆን ሐረካው እኮ ضعيف ነው ብለዋል በስሪዎቹ አይደል እንዴ ኮፍዮቹ መሰከና ብለዋል አሁን ومتحركا ما قبلها بأي حركة كان ይሁን እሷም በምንም ተተሐረክ ማቀብሏም በምንም ተተሐረክ ዋናው ሐረካ ይንድረው በይነ متعين ይሆናል ቀልብ አንችልማ ሐረካ ይዞ ያለ ቀልብ የሚችለው መቼ ነው በመሸርጥ ነው በተስኪን ነው አሁን ሐረካ ይዟል ማቀብሉ የሚሆን እሱ የፈለገውን ሐረካ ይሁን ሁለቱም ሐረካ ይዘዋል አይሆንም በይነ የምናደርገው وإنما تعين بين إذ لا مجال للقلب لأن الحمزة ليست ساكنة حتى تلين بطبيعته قولنا አሁን ለየተ العركة بتهون ነበር مسكنه هنا جاهون لينا ديلك شيء العركة نت وتطاع استدعاء حركة ما قبلها አሁን እኮ ማቀብሉ ያለው ፍላጎቱን ታሟላዝን مسكنه ديلك ايوه እሷ ለይና العركة ሚል بالتالي حذف ما نችልም إذ لا يبقى من أسارها وعوارضها ما يدل عليها دليل የለም አሁን ምን ቀረን በይነ ቀረን حذف ما نችል دليل የለም ቀልባንችን محرك ነው አይደል እንዴ حذف ሶስተኛው ነው እንግዲህ لأن ما قبلها متحرك لا يقبل النقل حركة إليه أيوة فيتعين بين ثم تثبت أي بعد تحريك وتحريك ما قبلها تثبت الحمزة على تخفيفها بين في كل الأحوال لا تعول حذف ولا القلب لقوة حركتها قوية الحركات أنت سلوني متحركة سلوني الحمزة المتحركة بسبب حركتها مع التخفيف فأحوال الحمزة هنا يجي مع أحوال ما قبلها 9 زتين مهنوالو عندي حاصلة من درب الثلاثة في الثلاثان ሶስት በሶስት አድርገን አሁን ከዚህ ነው ነው ዘጠኝ እናደርሰዋል ከዘጠኝ እድል አንዱ እናገኝስ ነው ይሄን በመባል እንችላለን እኮ ነው ለምንድን ነው ማቀብላ መፍተህ ሊሆን ይችላል መክሱር ሊሆን ይችላል መድሙም ሊሆን ይችላል አየው ማቀብላ መፍተህ ነው መክሱር ነው መድሙም ነው እሷስ እሷው ሶስት ነው አዎ ሶስት በሶስት ታረጉት ይሄ ይመጣል ነሁ ሰአለ ወላ ይሄ ነው አሁን ሰአለ ሁለቱም ሙተሐሪኮች ናቸው ሰሙሐረክ ናቸው ሰሙሐረክ ነው እዚህ ቦታ ላይ ቀለብም ይሁን ሐስ አይቻልም ምን ችለው ምንድነው በይነ ማድረግ መሐፈፍ ወላ ከዛኛው ጋር ይገናኛል አሁን 100 ብን 100 ብን ማቀብሉ መክሱር ነው سأل ما قبل مفتوح ነው بأي حركة نكونال بأي حركة بقولنا سأل ምንድነው مفتوح ነው ما قبله 100 ብንል مؤجل بالنسبة مؤجل ثم لما تمون ما ايوه አሁን እነዚህ ነው 100 እና مؤجل ብዙም ገብተዋል እንግዲህ ነው እኮ ይሄን ለሐስም ይሁን ለቀልብ የማይቻል ነው ሁለቱም ሐረኮች ናቸው ولا وسائم لا بتلو سائمة رؤوس جاؤنا ورؤوس بندرم እንችላለን جؤون جمع አድርገን ቃሉን رؤوس فعلም አለ ሉም ተፈጠረ ማለት ሉም ከዛኛው ይገናኛል ሉም እንግዲህ ሉም እኮ እንትን ዋጋ ቢስነት ነው ለኢም ነው ይባላል እንትን እኮ በዛ እኮ ተከክለኛ ባላደለው አባባላል ይኩሪሙሁን الكريم ወይሁንሁን ለኢም ይባላል ስለዚህ አንሱዩን ለዚህ ነገር ያነሳሉ لا يكرمهن إلا كريم ولا يهنهن إلا لئيم ይባላል ተከክል አይደለም እንጂ مرحبا እርግጥ ነው ቃሉን ተከክል አይደለም ማዕናው ለባሰብ ሉም እንዳለው ነው ለኢም እንሳሁ ምንድነው ዱንያ ነው አለመርባት ማዕና ነው ያለው وسئل ومستهزئ وميء ومستهزئ بتلو ففي هذه الأحوال كلها ثبت الهمزة بجعلها بين أيه. إلا إذا كانت الهمزة مفتوحة وما قبلها مكسورا أو مضموما فإنها لا تثبت حينئذ بل تجعل واو
ስለዚህ ምን ይፈሰራል ነው ይሄ ሰውዬ اللئيم خلاف الكريم هذا وهو دنيء الأصل بخيل يلا إذا من تجارنا لئيم خسيس منحط خسيس ما يربى مرة إيه أنت اسم المكان يجي مسلم شؤون اسم المكان يجي مسلم شؤون اسم المكان ما هنا اسم يونجي يا الله سوي يغنوا አይደለም ይሄ እንደዛ ነው جوان بنت عسله جوان ነው አይደል وهو جمع جونة بالدم وهو سليلة مستديرة مغشة وما يكون مع الأبطالين جونا متفسر لنا جونا ሰውየው ያገኘው አይደለም ይሄኛው ኢብኑ ከማል ባሻ ሽቶ ነገሮች ጋር ያለ ነገር ነው እያለ ነው ሰሊለቱ ሙስተድረም ሙገሻቱን አማ ይኩኑ ማለ አጣሪና እኛ ላይ ይህሙና ማነው مرحبا ومستهزئين ይሄኛው ወሚኢር ነው ምንድነው مستهزئين ومير ነው ምንድነው ሚር ኮቱ ሚር አስሉ ሚአር ነበር እኔ ላገኝት ምን ላይ ነው እንጂ እኔ ላይ እንደ ያለው ወሰኢለ ወሙስተህዚኢነ አይደል እንዴ ያማ ሚአር ነው የምትለው ሙስተህዚኡነ ሚአር ከተገየረ በኋላ ነው ሚር የሆነው እንጂ ሚአር ነው ሳይغير ነው ያለው እንግዲህ إلا إذا كانت الهمزة مفتوحة وما قبلها مكسورا أو مضموما فإنها لا تثبت حينئذ بل تجعل واوا إذا كان ما قبلها مضموما أو تجعل ياء إذا كان ما قبلها مكسورا نحو مير ይሄ እንትና ለዚህ ጎበዝ ነበር ምናምን ለመፍታት ይሄ ዲያኡ ይሄ ተብሊጉ መሪ ኮሸር አርጓችን ተካፍ የተብሊጉ መስራት መራሁን በደንብ አጎሸር አርጓል ያው ከነዚህ ነቁላ በጣም እንጂ አብዛኛው ሐኒፋ ነው ማለት ነው ሐኒፋ ምን እንትን የመራህ ሸራህ ነው ይጨምራል በጣም ጎበዝ ነው ሉጋው ላይ በጣም ኃይል ያለው ነው ነቅሎቹ ራሱ አንዳንድ እንትኖች ሲነሱ ያብራራል እንትን ቋንቋ ያስገባል ይሄ ኦርዶ እዚህ ላይ አብሮ ጽፎ እንዲያደርጋሉ محمود ላይ ገብቷል አሁን علينا متحرك ما قبلها فقلبت الهمزة متن ላይ ማን እንደተነሳው ይሄ እንትኑ ቀስም የገባበት አይደለም መሰለኝ حركة ما قبلها وهذا من كبير إطلاق المحل ولكن الحال مجاز مرسل ነው ያለ ነው እንትና ያለ ጆን ነው አስሉ ጆአን ነበር ነው
جول هاي وجوًا فيما كان ما قبلها مضموما أصله جوًا لأن الفتحة كالسكون في اللين والضعيف أصله أيوة فتحكو أخف الحركة للي فتقلب الحمزة المفتوحة كما تقلب في حال السكون فإن قيل لما لا تقلب الهمزة ألفا في سأل وهمزته أي همزة سأل مفتوحة سأل لا لمن سأل التبال حمزة ضعفنا مفتوح نادين دي سأل لما التبال ما قبل مفتوحنا أهون فتح دم ضعفنا ألف لما رجعون عمشت نبرة قلنا فتحها أي فتح همزة سأل بحذف المضاف صارت قوية بفتح ما قبلها لأن الشاء يقوى بجنسه أيوه أهون سأل سنرسو أمسايا أتقبو سلال إندي قلبت إندي هو إندي نكنك هنا ما أتقبو سنمسا سلال إندي باسم تنكر ما قبل ما سنباي مثله وشو أخفوا الحركات لله أو أضعفونه يورد نبر ግን በአምሳያ ተጠናከረና አላህ በተናለቀም ማለት ወነሁ ላሃናከል መርተዑ ተብሏል ይባላል ላሃናከል መርተዑ راحت بمسلم تكون على بقال وعشية فرع فزارته لاهناكل مرتع ولو سبال وهو للفزر انت نكون لاهناكي فزارة بلو من نقروا رسول الله وهو يفرز ديكي لكو يهجو عمر الفزارية حتى ولي على العراق بدل عبد الملك حين ولين وانقده راحت ذهبت والباء في بمسمى للتأدية والبغال فاعل عشية بعد الظهر وفزارة أسبق بلان والو ولهناك ودعون عليهم يريد أن ابن السلطان فر وترك الملك لك فاغتنم لا برك لك فيه ላሃናከ እያሉ ነው አሁን እዚህ ቦታ ላይ ላሃናከ ለመስተዋለ ወለ መሐል ሸቸኛው ነው ላሃናከ ለመስተዋለ አሁን ሃናከ ለምን አሁን እኛ ያዝነው ቃይዳ አለ ሰአለ ላይ ለምን ተቀየረም ሃና ነው አይደል እንዴ አይዋ ሃና ላይ ግን ተቀየረ ሃና እኮ ሆነ ተቀየረ ወደ አሊፍ ማቀብሉ ፈተ ሲሆን ይጠነከራል ተባል ነበር እንዴ ምን ሊሆን ይሄ ሻዝ ነው ይሁን ማቀብሉ እሱን የመሰለ በሆነበት ጊዜ መቀየር ሻዝ ነው ሰአለ ነገር ላይ እንግዲህ አሁን ሳለ ቢላ እንጂ ሰው ማዕናው ይቀየራል እንጂ ሳለ አሁን ሳለ ለዋዲና ሳለ ለዓሊ መፋ እንዳይደለ ሳለ ለዋዲ አሁን ፈሰነ አይደል እንዴ ሳለ ጠየቀ ነው ሉጋው ይቀየራል ሉጋው ለፍዘው ማዕናው ይቀየራል ሳለ ብንል ሳለ ቦታ ላይ والثالث من تلك الطرق التي وهو الحذف يكون إذا كانت الهمزة متحركة وساكنة ما قبلها فاستدل اللي ينو هون قلب بيننا حذف متحركة وساكنة ما قبلها ولكن لا يقع الحذف ابتداء ابتداء ما يهونم غير لنما بل تليين وهمزة بسلب حركتها فيه أي فيما إذا كانت الهمزة متحركة وساكنة ما قبلها أولا أي قبل حذف ليكون التخفيف على التدريج على التدريج بهدية من هذا والثالث من تلك الطرق يكون وهو الحذف يكون إذا كانت الهمزة متحركة وساكنة ما قبلها ما قبله مسكن وسا متحركنا ግን ይሄን መጣል በመጀመሪያ ታይለ ሂደት አለው ስንጥል መጀመሪያ እንለየን ሐምዙን ሐረካውን ቀመዋል ማለት ነው ሐምዙ ሙታሐሪክ አልነበረ
ما قبل مسكن ነው ምን እናርግ ያንን ሐረካ ያዘውን ሐምዝ ምን እናደርገዋለን እንነጥቀዋለን ስንነጥቀው ማቀብሉ مسكن ነው እሱ ሐረካውን ሲነጠቅ مسكن ሆነ التقاء ساكن ይመጣ ማለት ነው ايوه اولا የምናደርገው ይሄን ነው قبل حذف የምናደርገው ይሄን ነው ተخفيፉ በሂደቱ ሆነ እኮ ባንድ ጊዜ ሆነ مثلا شيء ابن شيء على كل شيء قدير ማለት ما قبل مسكن ነው ከኋላ ያለው ሐምዝ متحرك ነው ቶሎ በለኛ አሁን እንትን አንጠለ ሐምዝ አንጠለ ብድግ ብለ ምን አደረገው ምንድነው የሐምዝን ሐረካ እንጠቀለን አይዋ የሐምዝን ሐረካ ለልትቃ ብለን ነው ኋላ ለምን እንጥለው ማለት ነው አይዋ ተወሰደበት በኋላ እንግዳ ከዛ ልትቃ ብለን እንጥለው አለው للين حركتها بمجاورة الساكن في الجملة قبل ذلك التليين فإن الصحبة مؤثرة صحبة أنت نقول ولا الصاحب صاحب تبليل الصاحب صاحب يكون أبرنته بتأم مؤثرنا لذلك فلينظر أحدكم يخيل تبلل فلينظر أحدكم سوق الرجل على دين خليه هنا تدين قبيهن ጓደኝነት مؤثر ነው ምን ፍክር የለውም በደግነት የሚሆን በክፉ فتنقاد للتليين ايوه ጓደኛው አንተ መሰለች ማለት ነው የበስተኛው አለ ሰው ايوه ثم تحذف الحمزه لاجتماع الساكنين لاجتماع الساكنين ይሄ ሁሉ ገንዘብ ለምን ሄዳለን እንደው የሚያጅብ እኮ ነው ቃይዳ ስላስቀመጡ ለመጠበቅ ነው እንጂ ለምን ታባለን أحدهما الهمزة والآخر الساكن الذي قبلها وإنما تأين لحذفه حينئذ السلام تتألفنا لأنه لا مجال للقلب لعدم حركة ما قبلها أيوة قلب አንችልም አሁን ሐምዝ ላይ ሶስት አካሄድ ነበርና ወይ ቀልብ ወይ በይነ ሁለቱ ዝቦታ ይሆን ማቀል ሙሰከም በሆነበት ጊዜ ማቀል ሙሰከም በሆነበት ጊዜ ሁለቱም አንችልም ይቀርብን ምንድነው ሐስብ ሐስብ ደግሞ ተደርጃለሁ ለቀልቡ ማቀብሉ متحرك መሆን አለበት ايوه حتى تطلب لما يوافقها ولا بين ማለት ነው አንቺ ولا لبين لان الهمزه قريبه من الساكن فيلزم كما قال لاجتماع الساكنين فتعين الحذف مع انه ابلغ في التخفيف كودم ተጨማሪ ምክንያት ተገኘ ያለፈው አለ መሆን አንደ ሰማይ ነው ከዛ ደግሞ حذف ከሁለቱም የበለጠ ተخفيف አለው ሁለተኛው ምክንያት ሆነ ማለት ነው ሁለተኛው ምክንያት ما عملهم تجمل علتنا وقد بقي من أواردها ما يدل عليها دم زي لاغني ثم أضع حركتها لما قبلها لبنت انقدر ያኛው ሰንደይጣል ማን ነይቺ እንትና ስለ حرف الاله ስለምትመስል ነው ተጣጣ الا من الساق هون ما قبل مسكن سمحركنا ስንጥል التقاء ساكن መጣልና ጣልና ላይ ከኋላ ያለው ያንን ሐረካ ተሰጠለ ማቀብሉ ለማቀብሉ ሐረካውን ካሰጠንማ ማን ያመለክታል ለሞዲቆ የማቀብሉ ሐረካውን ከያዘ በኋላ ወልቃልፍ ላይ ያመለክት ነው ሐረካው መጣበቅ ነው ማለት ነው ثم وضع حركتها لما قبلها ابقاء لأثرها حركه ما كان حركه حمز ቢጣልም ኢኽላል ይመጣብናል ይጅሐፍ ይሆናል ቃውለ كان حركه ሁለቱም ቢጣል حركهم حمز ቢጣል ذلك الى الاخلال باسقاط حرف ما حركته مجانا من غير حاجه له مجانا መጣበናል ተጠሪ ለذلك ምን ሳንገድድ አይሆንም ነው ووجدت قالوا ديكنقز في كلام بعد الأدباء بتقديم حذف الهمزة على نقل حركتها أيهن كان نقل الحركة حذف لا يقدم يتشالهن بالكتاب እንዳደረገው እንትናም ካንስ እንደዛ ነው ባለመራሁ وفي كلام بعده ما تشبه بتقديم النقل على الحذف وفيه تعسف لا يخفى له تكلف ነው فالوجه ما ذكره المصنف ان في كلام بعد الأدباء ያለው አካሄድ የባለመራሁ አካሄድ ነው እየደገፉ እኮ ነው فالوجه ما ذكره المصنف አሁን ሁለት ተርቲቡኮ አሁን ነቅል ይደረጋል ከዛ ሐስፍ ይደረጋል ተዓስፉ እንደነሱ እንዲሾራ ያለው እናቀፍ ካሁን በስተቀር ይሄ ተዓስፉ ስንጋስ በትክክል ተነጋገርን በተዘርጅ ይጣያል መቸገር አንዴ ጠለን ምን አንገለገለ إذا كان ما قبلها حرفا صحيحا أو واوا أو ياء أصليتين في كلمة الهمزة نحو شيء
أصله شيء نعم وسوء أصله سوء ولم يورد مثالهما اكتفاء بمسلة لأن الواو مسألة مسألة ما ليه مسألة الصانم تسقطنا هون مزيلة يعني يبقى قاريا لأن الواو والياء إذا أسكنتا وانفتح ما قبلهما في حكم الحرف الصحيح أو اكتفاء بجيد وجوبة وحوبة من حيث أن الواو والياء لما زدتا لمعنى فكأنهما أصليتان أو اكتفاء بأبو يوب تلالو أبو أيوب كون نبر ابتغى مرة أهون ابتغى امرأة مالين أبو يوب ابتغى امرأة تلالو فإنه لما خففت في كلمتين ففي كلمة أولى وأما الحمر فلما كان فيه طريقان بعد التخفيف خصه بالذكر ولم يكتفي بمسلة أو مرتين للمعنى أو مزيدتين لمعنى مالته واونا يأنه أيوة أعنكو أنتنا الأحمر يالو الأحمر رجل الأحمر رجل أهم ما قبله مسكنه الأحمر لا أدين لا ما قبله مسكن سام محركنا ملة النزوة تلاهم نقل رجوه سنتلاله الأحمر تلاله الأحمر عمزة كودك أهون الأحمر رجل اللي بيسوقوا مجمع حمز وصلنا تقول لهم بيستلهون لا أحمر يأن لا مسكين النطبة الأحمر درجبان درجون الأحمر ولما الأحمر ملهن وأما الأحمر فلما كان ذلك بعد التخفيف خاصة بالذكر ولا بيكتفي مسألة نبرة لله مسألة هون مسألة أنا مثلها وهذه المسألة لم أفهمها مسألة يذكره مسألة مثل وراسة مسألة أنا منه مسألة كون حمزة تعرف حركة وستف مسألة نبرة مسألة شرط مالفة حركة وستف أو مزيدتين بمعنى أي الحاج فإن نظرهم لما كان إلى اللفظ كان المعنى المتعلق باللفظ هو المعنى عندهم يألف بركم إياه أو ياء أصليتين انقل شرط أسكمتوال حركة ولا سوى مسطة لما قبلها مسطة إذا كان ما قبلها حرفا صحيحا أو واو أو ياء أصليتين هذين دي أو مزيدتين لمعنى من المعاني زائدة هنا لمجرد المدي مثلا لمجرد ما يشابهه هذا لمعنى من المعاني زيادة يتدرجه هنا مثلا الحق من المعاني لذة هنا لا تأنيس يسوي تقارن لما سيت هنا نحو مثلا سنل أصله مسألة أيوة ملك أصله ملك نبرة ملك هون ملك نبرة ملك والملك على الجهل هون ملك مسألة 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 ملأك هذا مشتق من الألوكة وهي الرسالة والأحمر راس نشارنا يهن يمثل الله أهون زي تجمروا يهن همزة ما تجمروا جبت عليه ممتازو لمعنى من المعاني زم بلونه لمعنى من المعاني اللي سبحانه بس أصله لمعنى بتجمر بس أصله أنت تلالش مثلا لمعنى هون يهن سراي سرابة المالنا
እንጂ አስሊ ካላደለ እኮ ነቅልና ሐስ የለም ግን ዚያዳ እንኳን ቢኖር ለማዕና ከሆነ ይቀየራል ማለት ነው وإنما قال من الألوكة إشارة إلى أن الأصل ملأك አሁን በባለ ኪታብ ወከሄድ መልአክ ነው መልአክ ማቀሉ ሙሰከን እሷ ሙሐረክ ናት እንተናማ ኪሳኢኮ መእሉክ ነው አሁን እያለ ነው መልአክ ሳይሆን መእለክ ይሄ ሪሳላውን እኮ ነው አሉካ ነው መልአክ አይደለም አሁን ነው እኮ እንግዲህ ምን አሉካ ንሽቃቁ አሉካ وهي الرسالة فقدمت اللام فصار مألك የመለክ አስል መእለክ ነው የሚለው ኪሳ ኢብኑ ተሪያለ ነው ካንተ ሲገራ አንድ ነው ማለት የመላእክት አሁን አሉካ መተማያ ሰላም ምንድነው ሐምዛ ተቀድማለች ነው ማለት ሐምዛ ተቀድማለች የምትለው ለማሳየት ነው ያለው አስሉ መልአክ ነበረ መልአክ فقدمت اللام فصار መልአክ ሆነ አስሉ እንደዛ ነበር ግን ተገልብጧል እንደ መሰለት ሐረካው ተነቅሎ ሐምዛ ወደቀ ከዛ መለክ ሆነ ويقال في الجمع ملائكة يبالا والتاء لتأكيد الجمع أيوة ولم يكتفي في التمثيل في الحرف الصحيح فيما إذا كان في كلمة الحمزة بمثل إعلالا بأن حركة الهمزة وسكون الحرف الصحيح قد يكون عارضين كما في ملك أيوة سلام والأحمد أنت ما قلنا جيل النحو بالي متان